۽ هي ڪري ويو آ پهلوان بابر ملوکاڻي ان کي به امير انعام ڏيندا. پهلوان غفور چانڊيو ۽ پهلوان صابر کي به انعام ڏيندا. ڪري ويو آ. واهه جو مقابلو آ، سخت مقابلو آ. چانڊيو ۽ پهلوان ڀيل 200 ڪلا مقابلو جاري آ. آ ڀيل واهه پهلوان مالم واهه، واهه ڀيل واهه، واهه ڀيل واهه، واهه مالم واهه، واهه ڀيل واهه. اري واهه پهلوان مالم واهه، واهه ڀيل واهه. ادا ڀوري خان جو 108,000 پورو ٿيو. ادا علي جو سائين جن مل سن. مل بچيا مل ڪمينٽ ميلو ڀائي قائم شاهه پهلوان واهه شر واهه شر ۽ ملوکاڻي علي دوست واهه علي دوست واهه واهه شر واهه بس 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 لڳي تاڙي. ٿي گيو امير به لکن پيا پهلوان واهه معشوق واهه. الا تعلقي جو صدر آهين ائين ڪري ڀڻائي اچي جا نبي بخش جو پٽ آ هن جو پيء به منگال بابا علي شير آ چمن کي گهمائي پيو علي شير واهه چمن واهه. ادا هن کي انعام ڏيو ملو خان ننڍڙو آ من ڏاڍو آ ها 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 ڏاڍو مقابلو آ واهه علي شير واهه. اي ملا تنهنجي سوري ها ملا هوا ها ملا تنهنجا ڏاڍا ها ملا ها لڳي تاڙي. هاڻي ٿورو وڃايو هي ڪٿي ٿا کڻو. يوٽيوب تي ملاکڙو ڏسي سگهو ٿا. سائين قائم شاهه بخاري چامن رکڻ واه ملا واه اڳيان ڏکڻ سائين واه ڏکڻ واه اي بنا ڏکڻ. پهلوان شر شر واه پهلوان واه ادا ٿيو شر پوئين مل تي معشوق ۽ ٽيڪو ڀالي جوڙيا شر پهلوان کي انعام ڏيو. هي پهلوان چڙهيو آ ڏاڍو رش گڏ ڪيو آهي. سڄي رات ڪچهري آ ۽ سائين حبيب شاهه، سائين غلام علي شاهه ۽ ٻيون به فقرا باچا ها ملوکاڻي هير مسلمان ٽيڪو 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 لوهه ٿيو ها ٽيڪو بچي جا ملوکاڻي بچي جا ملوکاڻي ڏاڍو ٽيڪو آ ها ملوکاڻي ها ملوکاڻي ها ملوکاڻي ها ٽيڪو ها ملوکاڻي ها ٽيڪو ها ملوکاڻي ها لڳي تاڙي واڙي ٽيڪو آ. پهلوان جو مقابلو جاري آ. مقابلا جان پير غلام شاهه لغاري چريو اهو چريو فوجي نثار مڙس ماريو وڃي ڪٿي اهو ڇٽو مٿو مٿو ڀورو مقابلو ٽاپ جي جوڙي آ پهلوان علي دوست شر ڍولڻ ملوکاڻي ٻئي بهترين پهلوان آهن مقابلو جاري آ قابو جاٿو ملوکاڻي هو ملوکاڻي قابو ڪيو آ ڇڏائي پيو پهلوان شر واه پهلوان علي دوست شر واه لڳي تاڙي شر جي لاء. علي دوست شر ۽ بالم ڀيل مقابلو ڪن هي ڀوري خان جي فرمائش آ ڀلي جوڙي آ. چمن رکڻ واري شير واه واري شير ملاح چڙهيو. پهلوان معشوق علي ملوکاڻي ٽيڪو ڀيل مل پويان معشوق علي ملوکاڻي ۽ پهلوان ٽيڪو ڀيل ڀيل ملوکاڻي قابو جاتو واه ملوکاڻي واه واه پهلوان معشوق واه وتاري هيڏا معشوق کٽي آيو آ هيڏا لطيف شر ۽ پهلوان ملڪ ان مان جيڪو کٽي ايندو ته ٽي جو جو فائنل فيصلو آ مل پويان پوئين مل هي پهلوان شر ۽ واه پهلوان شر واه واه پهلوان شر واه. وتاري دل ٿيو پورا 500 شر ۽ پهلوان ڀيل تي. واهه سج نه اهو پر بلڪل خدا. واهه اهي اٿو سائين قائم شاهه جا عقيدتمند پاڙيسري. اڄ ميلي جي ٽين ڌمال آهي. سائين قائم شاهه ڳوٺ پلو لغاري تعلقو سنگهورو جنهن ۾ زبردست ملاکڙو رئيس ماجد علي خان لغاري صاحب، رئيس مجيب الرحمان لغاري صاحب، امير حسين خان لغاري صاحب، سائين ناز حسين شاهه جيلاني صاحب. فقير وڄ. مقابلو جاري آ، زبردست مقابلو، فيصلو ٿيڻ وارو آ. پهلوانن جو واهه، پهلوان معلوم خان ڍويو، علي جو شر، ٻيو تعلقو سگهرو، جڳي تاري، تعلقو سگهرو، عبداللطيف شر. مقابلو جاري آ، واهه پهلوان واهه، زبردست مقابلو. اچا ويهي رهو، ويهي رهو، ويهي رهو. اهو پهلوان شر پهرين مهل چڙهيو. حضرت بجيا مقابلو جاري آ. پهلوان گلشير ملڪ، واهه پهلوان واهه، زبردست مقابلو، فيصلو ٿيڻ وارو آ. واهه واهه گلشير واهه. اهو گلشير ملڪ تيري جو ڏنو آ ڪالا ڀائرن جهڙو دوست آ. هن جو شاگرد آهي، منهنجو ڄڻ ننڍڙو ڀاء آهي. هينئر دعا ڪيان ٿو. پهلوان واهه، مقابلو جاري آ. ملوکاڻيء شھر ڀلي جوڙي آ 3 نمبر جي. واهه واهه ملوکاڻي واهه، معشوق ملوکاڻي. منڊ جملائو گلشير ملڪ وارو مقابلو آ. لڳي تاڙي، لڳي تاڙي. علي دوست شھر بل اچي وٺي. چلو شھر کي ڏيو اچي انعام. پڄاڻي نه پهتو. هي يادگار علي دوست شھر، زبردست مقابلو. مل پويان فيصلو ٿيڻ وارو آ. زبردست مقابلو، واهه جو مقابلو آ. واهه پهلوان واهه، واهه شھر واهه، پهلوان واهه. ها پري پري سر ڇڏائبو، هن تان ٿورو سر ٽنگائبو، سر اٿلائڻ کان سواءِ. واهه واهه شھر واهه، سر چڙهيو نه. لڳي تاڙي، لڳي تاڙي.